بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف المرسلين، سيدنا محمد وعلى آله وأصحابه والتابعين، أما بعد. Inna tomatoa malebbiku hadir. Karena pammasena Puang Allah Laddo nasa.